اے پینٹ والی دکان تے ہے، سامان شمان گھندے پئے۔ ول نظام کرݨے انشاءاللہ۔ سامݨے والی چٹی بالٹی چیندے پئے، لوکل بالٹی، کیونکہ لوکل کم کرݨے۔ فجر فجر نال جیڑھا نا 780 روپے دا ساڑ آ ڳئے۔ ہݨ جیڑھا نا باقی پینٹ کرویندے ہیں، گھوڑی پھٹا چیندے ہیں، کم نظام چلسی رہے ویندا۔ اڄ روٹین کیا بݨدی ݙیہدے ہیں۔ اے ڈھڈیں the line لڳی پئی ہے اتھاں۔ فجر فجر نال ڈھڈے ہوندن موسم بہار وچ۔ اے سئیں اے پینٹ دے وچ نیل سٹے سے۔ ہݨ جیڑھا ہے نا دکان تے جیڑھا ہے نا اے رنگ کرویندے پئے۔ ببلو خان، ببلو استاد، ببلو ٻیٹھے دیا۔ کھݙے شݙے سارے بھری ٻیٹھے، جیڑھے ٹچے لڳے کھڑے ہن، استاد ببلو بھر رکھے ہن سارے۔ اے ݙیکھو، اے بس یس کرویندے پئے۔ اوکے کرو، اوکے کرو۔ گنے جوس پیندے پئے اڄ ولا۔ تے ادرک وی سٹویندے پئے۔ اڄ صدیق بھائی کائنی، سارے کٹھے کلھے ہیسے اڄ۔ کلھے پیسوں۔ ہیلو جی، میں مسجد آیا ٻیٹھا اور میں اتھے ظہر دی نماز پڑھی ہے اور میں تہاکوں اے ݙساوݨا چاہنداں کہ ہݨے تھوڑی دیر پہلے ساݙی جیڑھی نویں شاپ ہے، اوندا کلر وغیرہ تھی ڳئے، وائٹ کلر کروایا سے اور اتھوں فری تھی کے میں نماز پڑھݨ آیا۔ ہݨ ایندے بعد کیا کم؟ ہݨ ایندے بعد میں صدیق بھائی کولوں ویندا پیاں، اتھوں اساں ہک کلہاڑی چاوݨی ہے تے اوندے نال ہک فریم چاوݨے سے، فریم سے پہلے پھر شیٹ لڳݨی، او لاوݨے، کلہاڑی جیڑھے درخت نال کھڑے درخت مارݨے۔ ٹھیک ہو ڳیا، اے کم رہندا پیا۔ اے سئیں جیڑھی ڳلی ہے نا، اے میں صدیق بھائی دی ڳلی وچ موجود ہاں اور میرے بالکل سڄے ہتھ تے صدیق بھائی دا گھر ہے۔ صدیق بھائی، وسدے رہو، جلدی آ ونڄو صدیق بھائی۔ جی، اے صدیق بھائی اپݨی بھیݨ دے گھر ویندا پئے۔ اوئے حال جیویں ہوئے، تیرا نہیں گھر ہے؟ اڄ تو پکڑیا ڳئیں۔ اے صدیق بھائی جیڑھے ہیں نا، اے اپݨا گھر وغیرہ بݨویندے پئے۔ جلو صدیق بھائی۔ اے کہاڑی انہاں نے؟ اے کہاڑی ہے بھائی جان۔ جی ہاں۔ اے اچھے والی کہاڑی ہے۔ اچھے والی ہے؟ جی ہاں۔ اے ہک ٹپے تے انشاءاللہ اے درخت کوں ختم کر رہے۔ جی ہاں۔ چاچو ہونی۔ جلو سہی، صدیق بھائی۔ دوست، ساکوں دل پسند کلفی ݙیویں ہا۔ ہک اچھی والی کلفی ݙیویں۔ سب کولوں ہائیسٹ کتنے روپے دی ہے؟ 40 روپے والی ݙو کلفیاں ساکوں ݙیویں۔ ہک صدیق بھائی دے ناں دی، ہک میرے ناں دی۔ نہیں، پیسے۔ نہ، نہ، پیسے نہ، نہیں، نہ۔ آرڈر میں ݙتے دوست، میں ݙیساں۔ صدیق بھائی، کلفی کھاوݨ واسطے ریڈی ہو؟ جی ہاں سئیں، کلفی تاں کھاوݨی ہے، ہݨ گرمیاں آ ڳئے، دل بہار کلفی ہے سئیں۔ دل پسند کلفی ہے صدیق بھائی۔ دل پسند تے دل بہار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا ہے؟ چلا کیا؟ صدیق بھائی، 20 روپے جے پاواں؟ 20 روپے بقایا لڳے نو۔ 20 روپے جے پاؤ۔ کلفی چنڳی ہے، کھوئے ملائی والی کلفی ہے۔ ناریل لڳا ہویا ہے۔ روح افزا ٹھاپ ہوئی ہے۔ بس رکھ دیں موبائل کوں یار۔ ہر جا تے موبائل نہیں چاہیے نا بابر۔ ٻاہروں دا کاؤنٹر ریڈی تھی ڳئے اور سائیڈ دے فریم لڳدا پئے، انہیں سارے اتے پہلے تک سیٹ ہسی، اتے بورڈ کھڑے دیا، اے درخت کھڑے دیا، اوکے ماحول۔ فجر دے 8 بجے کم شروع تھیا ہا، 8:30 بجے تقریباً دکان تے اساں آیا سے، اوں دے بعد کم شروع ہویا تے ہݨ تقریباً 4 وڄ کے 5 منٹ تے کم کلیئر تھی ڳیا اور میں ہتھ وی دھو گھدن۔ تھوڑے جیہے میلے ہن، گھر ونڄ کے صابݨ نال دھوسوں۔ تے آکھݨ دا مقصد اے کہ کلیئر تھی ڳئے کم، پینٹ تھی ڳئے، جیڑھے کرائے تے سامان چاتا سے او واپس تھی ڳئے، پیسے وغیرہ ہر کہیں دے کلیئر تھی ڳئے۔ ہݨ صرف سارا دھاوݨ باقی بچدا پئے۔ اساں گھر دی تیاری کیتی ویندے ہاسے تے رستے جیڑھا ہے نا چاچو ماشاءاللہ پکوڑے سموسے دا سٹال لئی ٻیٹھے ہن۔ تے اساں انہیں کولوں پکوڑے گھندے پئے، ماشاءاللہ، ایکوں لٹکا چا اتھیں جیویں اوویں۔ ہاں، اتے، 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 اتے۔ ایں جا تے، ایں جا تے۔ مٹھوڑے تے۔ اے مہربانی۔ شکریہ چاچو۔ مہربانی۔ اللہ خوش رکھے۔ مہربانی، مہربانی۔ رات دے 9 بجے the time ہے اور ہال وچ اساں پہنچ ڳئے ہیں۔ اتھاں جیڑھا نا پیپر وغیرہ تھیندے پئن، پیپریں دی ہݨ اساں کرسیاں سائیڈ تے کریسوں، اوندے بعد ولا نیٹ لڳسی، ولا گیم تھی سڳسی۔ ایویں نہیں گیم تھی سڳدی۔ ولا جیڑھلے گیم کر گھنسوں، اوندے بعد ولا کرسیاں بݨاوݨے وی پوسن، ایویں جیویں لڳے پن۔ ٹھیک ہو ڳیا۔ ݙیہدے پئے نیٹ لڳ ڳئے، ہݨ گیم سٹارٹ کریندے ہیں۔ اے جو رتی لائٹ ٻلدی پئی ہے نا، اے میرے سراݨے دے نال جیڑھا تھری شو ہے نا، اوندی ہے، ایکسٹینشن دی لائٹ ہے۔ ایندے وچ میں اپݨے چارجر رکھ کے نال چارجنگ کریندا موبائل دی، تے ولاگ دا اللہ حافظ کریندے پئے ہیں، دی اینڈ کریندے پئے ہیں۔ اوکے، اے انگلی میرے، ٹھیک ہے، اللہ اللہ۔